ዳግማይ ሰላምታና ተቀበሉ ክቡራትን ክቡራንን ተከታተልቲ ዳሃይ ቲቪ ከመይ ፀንሑ ንሰሉስ 25 ሰነ ካልኣይ ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት እንሆ ሰነ ኣብ ዙር ፈረንሳ 2024 ትሳተፍ ጋንታ መሪፃ ኤርትራዊ ተቐዳዳማይ ቢንያም ግርማይ ንካልኣይ ተኸታታሊ ዓመት ምስ ቤልጅማዊት ክለቡ ኢንተር ማርሻብቲ ርእሰ ኩሎም ውድድራት ዝኾነ ዙር ፈረንሳ ክሳተፍ ተሓርዮም ናይ ሎም ዓመት ዙር ፈረንሳ ንብጫ ማልያ ይኹን ቀጠልያን ንምውሳድ ኣብ ዓቕበታትን ጎላጉል ዝውዳእ መድረኻትን ኣብ ዝካየድ ርብርብ ኣትዮም ብዘለዎ ዓይነት ተቐዳድምቲ ካብ ዝበድሁ ክኸውን እዮም ሰፊሕ ትሕዝቶታ እዚ ቀዳም 29 ሰነ ዝኽፈት ውድድር ብቐጻሊ ክነቕርብ ኢና ንቢንያም ግርማይ ጽቡቕ ዕድል ንምነ ሎሚ ሰሉስ 8 ሃገራውያን ጋንታ ሳልሳይን ራብዓይን ምድብ ብዘካየዶ ፀወታት ቀፂሉ ዝውዕል ዋንጫ ኤሮጳ 2024 ኣቐዲሙ ንክልተ ኣብ ተመሳሳሊ ሰዓት ዝተካየዱ ግጥማት ራብዓይ ምድብ ፈረንሳ ምስ ፖላንድ ሆላንድ ድማ ምስ ኦስትሪያ ብዘካይድኦ ግጥማት ይቀፂሎም ዓበይቲ ሃገራውያን ጋንታ ዝምድብ ፈረንሳን ሆላንድን ትማሊ ብዓወት ሃገራዊት ጋንታ እስጳኛ ኣብ ልዕሊ ኣልባንያ ኣብ መደቀሲአን ከለዋ ናብ ዙር 16 ምስጋርን ርጉእ ስለ ዝገበራ ኣሰልጠንተን ዲደር ድሻምፕን ሮናልድ ኩማንን ኣብ ተፃወቲ ለውጢ ገይሮም ኣትዮም እዚ ይኹን እምበር ክልቲኤን ምስ ኦስትሪያ ሓዊስካ ቀዳማይ ደረጃ ሒዝካ ንምሕላፍ ዘይተወድአ ዕማም ስለ ዝነበረን ብቐሊል ዝረአ ፀወታ ኣይኮነን ሃገራዊት ጋንታ ኦስትሪያ ፀወታ 6 ደቂቓ ጥራይ ምስ ተላዕሎ ሕጂ ድማ ዶኒኤል ማለን ናብ ገዛ ልዳቱ ብዘመዝገባ ሸቶ ኣብ ልዕሊ ሆላንድ መሪሕነት ሒዛ ሻብዒት ሸቶ ብዝውድድር ብጌጋ ናብ ልዳት ዝተመዝገበት ኮይና ንሃገራዊት ጋንታ ኦስትሪያ ብቕፅበት ናብ ቀዳማይ ደረጃ ዝምድብ ዘደየበት ንፈረንሳን ሆላንድን ኣብ ሓደጋ ዘውደቐት እያ ኣሰልጣን ሆላንድ ሮናልድ ኩማን ንዣቪ ሲመንስ ኣልዩ ንማለን እኳ ኣብ ፈለማን ተሰለፈ ማለን ግን በንጻሩ እዩ ናብ ልዳ ተሸቶ ቕፂሮም ገርትርደ ደቭራይ ቫንዳይክን ኣከን ድማ ኣብ ድሕሪት ኣለዉ ንሃገራዊት ጋንታ ኦስትሪያ በዳሂት ጋንታ ገይሩ ሰሪሕዋ ዘሎ ራልፍ ራንግኒክ ኣብ ቅዲ 4-2-3-1 ቀዳማይ መስመሩ ብኣርናቶቪች ዝምራሕ ዊመር ሳቢዘርን ሽሚድን ድማ ዘሰነይዎ እዩ መበል 14 ደ ራይንደርስ ካብ ኮዲ ጋክፖ ተወዲኣ ንዝበፅሓቶ ኩዕሶ ኣብ ውሽጢ ልዳት ረኺብዋ እናሃለወ ብጌጋ እግሩ ሃሪሙ ገፊሓ ክትወፅእ ከሲርዋ ኣጥቃዒ ዶርትሙንድ ዶኒኤል ማለን ዘይምሸቱ ንክሕልፊ ዕድል ተዋሂቦም ምስ ሓላ ውልዳት ዘራኸበቶ ኩዕሶ ሕጂ እውን ጥዑይ ከይሃረመን ከይዓቀነን ደገ ብምዝዳድ ኣባኺንዋ ስለዚ ክኸውን ይኽእል እዩ ቦትኡ ገዲፍሉ ኣብ ተቕያር ዝርከብ ዣቪ ሲመንስ ብኣግኡ ነፍሱ ከውዕስ ተነግሮም ካብ ዘጣዕሳ ስሕተታት ዝፀወታ ከም እትኸውን ኣየማትእን ክብል ዳን ሳምሶን ካብ ስካይ ስፖርት ይገልጻ ዳኒ ማርፊ ንብቕዓት ሃገራዊት ጋንታ ሆላንድ ክሳብ 4 ድቕ ኣመናድኹም ሓንቲ ዘይትርእየላ ዣቪ ሲመንስ ምስ ኣተወ ብመጠኑ እንተተመሓየሸት እምበር ክሳብ ሕጂ ትሕቲ ትፅዊት ያ ክብል ገሊጽዋ ኣሰልጣን ሆላንድ ሮናልድ ኩማን መበል 35 ደቂቁ ታክቲካል ለውጢ ገይሮም ንዣቪ ሲመንስ ሰእትዩ ንቨርትማን ኣውፂዎም ቨርትማን ብሓዘን ኣብ ተቐያር ወንበር ኮይኑ ክልሎ ይረአ ኣጥቃዓይ ኦስትሪያ ማርኮ ኣርናቶቪች ንመሪሕነቶም ናብ ክልተ ብባዶ ከተዕቢ ትኽእል ዝነበረት ዕድል ኣጥፍዮም ኦስትሪያ ነቲ ዕረፍቲ ኣብ ምእካሉ ብሆላንዳውያን ዝተፈጥረላ ፀቕጢ ተፃዊራ መሪሕነታ ንምዕቃብ ተዓዊታ ንዕረፍቲ ድማ ዶኒኤል ማለን ናብ ገዛእ ልዳቱ ብዘመዝገባ ሸቶ ሓደ ብባዶ መሪሓ ወፂያ ሆላንድ ክልተ ደቕ ድሕሪ ዕረፍቲ ብመገዲ ጥቃዒ ሊቨርፑል ኮዲ ጋክፖ ንፀወታ ማዕረ ዝገበረ ሸቶ ብምምዝጋብ ነዚ ምድብ ግማጠለቶም ፈረንሳ መሪሓ ሆላንድ ካልአይቲ ኮይና ኦስትሪያ ናብ ሳልሳይ ተርታ ወሪዳ እታ ዝያዳ ኩለን ዘይትፅቢታዊት ጋንታ ዝውድድር ኮይና ዘላ ሃገራዊት ጋንታ ኦስትሪያ መሪሕነታ ክትመልስ ግዜ ወሰደትን መበል 59 ደቕ ሽሚድ ብርእሱ ኣትሪሩ ዝሃርማ ኩዕሶ ተኸላኸላይ ደቭራይ ከውፅእ መሊኡላ ሸቶ ንሽሚድ ተሓሲባ 2-1 መሪሓ ናብ ካልኣይ ተርታ ተመሊሳ ፈረንሳ ንፖላንድ ስለ ዝመርሓታ
مبل 76 دو تغير زعاتو فوت في غورست بروسز قربا كعصو من فيش دباي اب افلو بعريفو امز جيبوا كبك دانيا اب ايت تتنكي اكبل سرزلوم فيديو تعزيبا حسابو كغير جيراتو تنبل زي تخير الله شطو بمخان تصريقات او تاكلت بخلت كوينو حجون سليرازي مدب تقامات الام نابزن برون كمل لزدما حموش دو طريحاتتم كابول زعاتت او تزود الدر كوين زلو اكافا لدورت منصابي زر نحلا ولدات فربورغن اب افتو تيفو اتريور زهر ما كعصو سكيت كحقفانبر كدحنا عقمي نبرون اوستريا سلست هولاند كليتم صوتا بزوت سي تعصيو اتي مانشستر يونايتد بغيزاونت كسلت انت قصيرو زي بقع تبهيل استسنابت رال فرانغنيكز مرحا هاغراويت غانتا اوستريا كات سبيت وصاي ن ربع مدب بشد شنت مرحاتو حليفا فرنسا بحموش شنت بسعيبات تاكال ايتي هولاند ب4 نطبي سالسايتر تحيز حليفا اغراويت غانتا فرنساون كوم هولاند محلا فارو غوز غيراز اتوتو صوتا بمنبارو ديشام غزيف لوط كغبر استغبرو لتثبيت بنصاري كوينوم كيليان امبابي ام مخفت صوتا دحر زغاطو ممسبر تفنچان حاد صوتا سغيرو نا مسارع غانتو تمليسوم دمبلن باركولان بكلت تصقع سنيمو غريزمان عريفوم لماكل انغولو كانت تشوامنن رابيوتن عبد حري دما سالساي صوتا كوند اوباميكانو ساليبان هيرنانديزن بحبار جميروم نيبولاند اتقدماي ملوص اوت استسلف روبرت لواندوفسك مريحوام اوربانسكن سيمانسكن دماسنيموم بولاند قدميتي مترافا زرغاغص اتاغراويت غانتا زوددريام نكبر مالي ازاتو تصوتا كوينو ازمدب حيزو ابزود قرصغن كتوسنيام اوستريا بغلطف تشطو مريحنت مدب كم زمن طلتا زفلطت فرنسا فلما مغدتي هيرنانديز اسعيبا بعثمان دمبله فيت مسحلا ولدات بولاند استفاطت تنكو عساسو حنساب باغرو ابقال ايدما بخبدو تعقيتو مات في امن دامت اسراد كتحزوز قب امر حنت كسيرا بز جمرتو قال اي ترتا مدب حزام ستود اب كبيد فتنه زرع 16 قطعاتو كم تخل تغنزبا فرنسا نسوسا 100 ميزان رقيصه نلدات اوستريا بكل ما ازن مقتاو ابزي عرف لعلن تحت النبرت نقدمي حلا ولدات تشيز نتكيو عدل استوهبو قال اي حلا ولدات بولاند بزرحنن اتوات عدلات تمزغيني فرنسا نصوتا مقو صارا ربحا كير خبتلو فرق ساعات حليفوم دمبله كم عملو عدلات يركب تصاوتي يطح نعم وداتا كلو عقن شوتو تفتر يلان ماكل تسلي فمزلو كانت رابيوتن شوامنن نعم باب زمولو قعصاصو أمس راحي تعوتون دي شامبن قانتون قناس راحي تسبيوم بنس أرمي بل 34 دو روبرت لواندوفسكي برؤسو عند تسقي عزو ستحرقن يافتن بمكياد نفرنسا سنبدم نمزل خارزة أكل فرنسا وتتسقاطي أبزود الدر كساب حيجي شوتو زمز قبيلن أبقاد ما يتسقاطا بحانت شوتو قزاء للدات زد فرد تعويتا أبقال أي تسقاطا مسهولان بزي شوتو تفلاليا نبل 38 دو ويليام صاليبا اب اف دغل دات مري زيت عمد قعصفتينو لعلاوه صيام نبل 42 دو باركولا نعويلو كاب تخلاخل تسغيرو نردات نزقتوا قعصو كاب دحريت بنهر زمص امباب تانكيو نممز غابا زكايدو فتنه حجونتي امود زمسي حلاو لدات سكروبسكي قلي فدحينوام يغصل معقات عدلا ز حلاو لدات نبل 44 دو امباب تخلاخل تالي لو سغيرو بمازن مصيو اغرو زرغيحون قلعون اي مازن قلع قيروم تصاوتي بولان دقاقيموم نازي قال اي حلاو لداتوم ام مزقان تتصمدوم ورسالسان سلستان عمد حلاو لدات لقاس سكروبسكي حاد كابتوم نيت الاويت كلب بولينيا لوم عمد ربعي ترتا نختحزن اب شامبيونس ليج نختساته فنزوب قعيوم بولاند بفرنسا شوتو كي تمزقبان عرفتي كتوات وانا مخنيات ازا حلاو لداتي نيروم فرنسا دحر عرفتي بحيال صوت تبقيسا بإنغولو كانتن كيلان امبابن مرحنت كتحز ازغلاز نبرا فتنتا تاكا ايدام دحر حيال صعرقن عثمان دنبلة اب لدات بولاند بتغلاخلي ارسنال كيفيور تتقلي فوريقو زيتمات فتصم كلا عيديم كيلان امبابي التاريخو فلامي شوتو ود الدروانشا ايوروبا بمزقاب نفرنسا مرحنة تحزام كساب زهموت فرنسا بشو عتنت مريحة اوستريا بشدوشنت بقالايتي هولاند بربعة نتوي كابتن سالساي ترتا حيزان زحل فهاقرات بمخوان نبحاد غنيا زرعا سرت شدوشت صوتا كتقني عام بولاند ولاد التاريفان كلانا بصوتا تتنبر نتوم توقع عيزمت يوم ابقونا زقني دقفتان محقوا زخوين عاقم سيحة سران مبرسو عان شعاتن دو بايير مونيخ دخمت عامد كحلف دسنح دايت اوبا ميكانو اوشت لدات بزفت سما جيغا بولاند فتصن كلعتو هايبا لواندوفسكي موساقير زهر ماكو عصو حلاو لدات مانيو مريسوا قوان تنبره قديمو كاب حنصات لدات سلزوة سقن كد جم توسينهم قال أي تقول عوسا كي اترخيبات أوت أحد بحد كونم فتصيم كاكت بيز زي تخيل أوستريا نفرنسا هولندا مريحة تحلف مريحة مدب حزام أمور داتا عصر تد أبكلت إميرا لوت أنت زي ما تيوم
ጾታኩ ዳ ሰለስተ ደ ምስተረፎ ሉዋንዶቭስኪ ምስምባፐ ኣብ ዝጋጭ ወሉ ዝነበረ ህሞት ኢድወርሩ ተሰይራን ዝቕኔታ ፍንጩ ተንኪ ሰርሰሮም ባፐ ማስኬር ምውፃእ ቃንዝኡ ክዕግዝ ተጋደለ ጾታ ብናይ ሓባር ውፅኢት ሓደ ብሓደ ተዓፅዩ ፈረንሳ ቀዳማይ ደረጃ ሒዝካ ናይ ምሕላፍ ዕድላ በሊዓ ንኦስትርያ ተኸቲላ ካልኣይቲ ኮይና ሓሊፋ ኣብ መወዳእታ ተወሳኺ ዜና መቸም እንተ ደኣ ብዝኾነ መገዲ ኣብዚ ዓለም ተወሪኻ ድሕረ ባይታኻ ቃልዕ ንክኸውን ድማ ትፈቅዳለኻ ማለት እንድዩ ኣብ ዋንጫ ኤውሮጳ ካብ ትፅቢት ወፃኢ ካብ ዘይተሓስቡ ኣናብዝተፃወቲ ንምዃን ክኢሉ ዘሎን ብፍላይ ከ ኣብ ኢጣልያ ካብ ትማል ምሸት ነጊሱ ዝሓደረ ኣጥቃዓይ ክለብ ላዝዮ ማትያ ዛካኒየ ኣብ 98 ደቕ ብዘመዝገባ ሸቶ ሃገሩ ካብ ስዕረት ብኩሮኤሽያ ምሊጣ ንስጳኛ ተኸቲላ ንክትሓልፍ ተፃዊትዎ ብዘሎ ተራ ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ኢጣልያዊ ሰፊሪ ሓዲሮም ማዕከናት ዜና ድማ ብስምዚ ኩሉ ሰብ ንስሙክ ደግሞ ዝሓደረ ዛካኒየ እንታይ ዝብላዕ ሓበሬታ ክዝርግሐ ይኽእላ ሃሰው ክብላ ድሕሪ ምሕዳር እንሆ መገዲ በዓልቲ ቤት ቢለን መጽኖኦም ከምዚ ዝብል እዩ ከምዚ ፍለጥ ኣብ ኢጣልያ ኣብ መንጎ ክለባት ሮማን ላዝዮን ዝካየድ ናይ ደርቢ ፀወታ ንኣኼባ ባይቶታ ሃገር ከይተረፈ እዩ ስሩሕ ዘረስዕ ንታሪኻዊ ፍልሊ ዘን ክልተ ጋንታት ሕጂ በዓልቲ ቤት ዛካኒየ ዘላ ቺያራ ናስቲ እነበረዳ ቐሚጣ ተባሂላ እትግለጽ ቅድሚ ምስ ዛካኒየ ምምርዓዋ ምስቲ ተፃዋታይ ሮማ ዝነበረ እሞ ሕጂ ኣብ ክለብ ኣስቶን ቪላ ብልቓሕ ክፃወት ዝፀንሐ ኒኮሎ ዛንኤሎ ኣ ብዕርክነት ትዘውር ነይራ ምስ ዛንኤሎ ምስ ዝተፈላለየ ድማ ንሱ ተፃዋታይ ሮማን ከሎ ከይደንጎየት ምዚ ኣብ ላዝዮ ዝፃወት ዝነበረ ዛካኒየ ዕርክነት ጀሚራን ናብ ሓዳርውን በፂሓን ወዲ ድማ ወሊዶም ኣብ ከተማ ሮማ ብደገፍቲ ክልትኤን ጋንታት ንከተማና ኣብ ክልተ ዝመቐለ ሰብ ዝብል ስያመ ተዋህባ ደገፍቲ ላዝዮ ንደገፍቲ ሮማ ንምሕራቅ ከም ታሪኻዊ ፍጻሜ ሄለን ኦፍ ትሮይ ምልክዕ ትጎርዞ ወሲድናልኩም ክብሉ ይሕርቅዎም ነበሩ ሓደ እዋን ግን ደገፍቲ ሮማ ኣብዚ ጉዳይ ልዕል ናሓዙ ጋንቶኦም ብሞሪኖ ተመሪሓ ኢሮፓ ኮንፈረንስ ሊግ ምስ ተዓወተት ንደገፍቲ ላዝዮ ንምሕራቅ ዛካኒየ ወሊድዎ ዝተባህለ ቆልዓ ናይ ዛንኤሎ እዩ እትብል ሓዳስ ደርፊ ኣሕተሞም ሮማ ዋንጫ ተዓዊታ ማለት ኣብ ሰማያዊ ክፋል ከተማኦም ናይ ላዝዮ ደገፍቲ ጸላም ተኣውጅ ማለት እዩ ኣብ ርእሲቲ ሮማ ዋንጫ ዝወሰደቶ ወድና እትብልዎ ዘለኹም ናትና እዩ እትብል ደርፊ ድማ ኣሕመምዎም እቲ ኣገራሚ ምትህላኽ ክሳብ ትማል ምሸት ኣብ ኢጣልያ ብፍላይ ከዓ ከተማ ሮማ ጥራይ እዩ ዝፍለጥ ዝነበረ ዛካኒየ ንኢጣልያ ወሳኒ ሸቶ ተመዝጊቡ ነጊሱ ምስ ሓደረ ግን ድሕረ ባይትኡ ክፍተሽ ስለ ዝነበሮ ሎሚ ታሪክ ጓል 26 ዓመት በዓልቲ ቤቱ ቺያራ ናስቲ ብማዕከናት ዜና ካልኦት ሃገራት ውን ተዘርጊሑ ኩሉ በፂሕዎሎም ንምክታልኩም ንመዝግን ትሕዝቶና ኣብዚ ይፍፀም ኣብ ቀጻሊ ክሳብ ንራኽብ ሰሰና